كبرنا أملاخ يكون يسوع كريستوس قويتايو كم يكنيكم سلام دي كله نابرا كم يالله صراحة كم يالله أملاخ استمسكن يكون إيشي مو سلامي لنا يقري حونا كلاتنا كعب سلام متأنا إخبار استمسكن يكون جانت قالي إخبار يبارككي thank you so much صبوك على كافيل كنا إيشي مو لما عالتي النريئة أرستي حد حداوي مكببال تبل أرستي ناخذ رأي مالتي حد حداوي توم تصحفوا مكببال تبل حساب كنرينا إخبار استمسكن يكون ما بقى ستقصنا رومي معرف عسرت وحمشته فقدي شوعتن شمنتن إيش إخبار المسكن إيش خمزيبل رومي عسرت حمشته فقدي شوعتن شمنتن كريستوس نتسفى أبوتات كصنعوس من تحقي أملاخ أقل جزرت كم زخونة قبل اللخو سلازي دما كم تكريستوس نخبر أملاخ تقبلكم نحد حدكم تقبلوا أبونا مسكنا كلنا كبر كلنا عخايخون بود خاب كريستوس يسوع تقبل كنا إخامو كم تنسقى نخبري أملاخ تقبل كنا قويت يسوع كريستوس نحنا دما نخبر خا نحد حدنا مقبل كنكل كترد عنا نصلي آمين زيابري مسكن يسوع قويتاي مصحف قدوس ويدما أنا نسخاتكم لنا بز خريستنا خلنا هادو لنا نجمر كلنا نقويتا يسوع كريستوس تقبلنا يوينا مسينا الشقاء تقبلنا إنا ولد أملاح كوينا حكي أبو إنجيل يوحنس معرف حدا فقدي عسرت حدا عسرت خلتن تايلنا له نابتم ناتو مسأ توم ناتو دما أي تقبلون ريجكتي لما نقول تاس كروسوس نتوم تقبلوا جنا إبل ولد أملاح كون مثل هابو حجي قوي تاس كروسوس نمد حندك سبات نابز مدري كم زمت مو نتوم تقبلوا acceptance جبروا دما ولد نخوخونو مثل كم زهابهم صحاب قدوس بقلت إيه نقر الناس لذي أنا نشغات كمن ترى نقول تاس كروسوس تقبلنا يودي كنا ولد أملاح كنا نسود ما تقبلنا حكي مش قويتها تقبلك إلا نسبنا حتى نب قويتها خمس قبل سلزلو مالتي قويتها نبزل علم تقبل واي وانقال يوحنس معرف سلسته فقد عسى شد شنت دارينا أملاخسي نخل علم تاي كم زجبرة ينقرنا كم زفكرة ويد ما خمس أو عبود بكريستوس يسجلوا ينقرنا أبزد ما أولوس تهواري أنت إذا بزلوا مالتيو كريستوسي إلو كريستوس نسب قبله خلّه نخبري إجزاء أبو إلو يتقبلنا قبلنا خلّه مالت نخبري إجزاء أبو إلو تاجرنا تقبلنا نخلّنا أزمة نخبر إجزاء أبو إلو تقبلوه إسرائيل وند حكوين يقبله أحزاب تخوين يقبله بزي قدس أنت عين السبي مالتي تراي يمسع يسوع كريستوس مدحاني إلو يأمن نمبر نخبر إجزاء أبو إلو كريستوس يسوع نسب كم استقبله مو سلازي إلى حجة حدرا حجر أيوة أولوس أنت أيد بزلوا كنزنقع زي بالنا كنرسع زي بالنا أملاخ نخبري قويتاس كريستوس نخبرك زي أبويلو تقبلنا نحر كوينو أبنا حدنا دما نحنا كنقابل كم زلنا أنت أنا حدنا نقابل كوينا دما أنت أنا نقبر زلنا نكريستوس نخبره لنا بتعم عبز قناه ميستوريك زي أبير سمس كان يقول ويتاسس كريستوس نعي قبلنا نقول له ويتاسس كريستوس نفسه كفنا قبلنا نقول له كم زي زخونة نعود الزبلو نجرس سلز نبرنا جلس أيقونة الحكي صلاة خلنا إيدبل أبتي رومي معرف حموش خيرنا دحرينا صلاة خلنا ناتو أغنيستينا نيرنا ناتو إنمسينا نيرنا أنصارو إنا جن أنت غيرنا مالتيو بموت ود غيرو تعاريقنا مالتيو حجي أتعرقي أتسلام أتمدحن أتبركة أترخيبنا يزلنا تسقى بهوتنا زلوا كريستوس نخبر أملاخ يلي يجروا مبرجل نجرس لزلكا زحش سبز بهذا بزم ما أخلنا يلا ولا حد يلا بروقات حوادث مناتنا إجزابير كلام من تعاتي ولا مسيكم كلهم حتى يوم كبر أملاخ سينهم يلا عاتي وي سبز بله خلصي
ካብ ክብሪ ኣምላኽ ከም ዝጎደለ እዩ ዝዛረብ ማለት እዩ ስለዚ ኩሉ ሰብ ናብ ክርስቶስ ክመጽእ ከሎ ክርስቶስ ንክብሪ እግዚኣብሔር ኣቦ ኢሉ ዝቕበሎ ማለት እዩ ምስ መጻና ናብ ቤቱ ምስ መጻና ድማ ሓደ ትምህርቲ ክህልወና ኣሎ ፍሉጥ ዝኾነ ክንገብሮ ዘለና ኩሉ ግዜ ክንገብሮ ዘለና ንሕና ድማ ንክብሪ ክርስቶስ ኢልና ንሰብ ክንቀበል ኣለና ማለት ውሽጣዊ ነገር እዩ ማለት ውሽጥ ኻሲ ንሓውኻ ኣክሰፕት ትገብሮ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን እዚ ምስ ምድሓና ምትሓዝ ኣለዎ ክገርመኩም ሓደ ሰብ እንተ ድሒኑ ኣምላኽ ክርስቶስ ንክብሪ እግዚኣብሔር ኣቦ ኢሉ ተቐቢልዎ ውሉድ እንተ ኮይኑ እሱ ከዓ ሪጀክት እንተ ድብል ኮይኑ ንኻልኦት ሰባት እቲ ምድሓኑ የጠራጥር ዶ የጠራጥር እዩ ምክንያቱ እቲ ምድሓንካሲ እንታይ ንክብሪ እግዚኣብሔር ኣቦ ኢሉ እንተ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተቐቢልካሲ ናትካ ኮንትሪቢዩት የለን ናትካ አስተዋጽኦስ የለን ክርስቶስ እዩ ንክብሪ እግዚኣብሔር ኣቦ ኢሉ ተቐቢልካ ደኣምበር ሓጢኻ ማለት በኻልእ ኣዘራርባ ስለዚ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ነዚ ኩሉ ግዜ እንተ ተሓስብ ኮንካ ድማ እንታይ ኢኻ ትገብር ማለት እዩ ና ሓደ ሕድኩም እንታይ ገበሩ ተቐባበሉ ሕጂ ትእዛዝ እዩ ዝእዝዝ ዘሎ ዝሃዋርያ ማለት እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ስሙ ብሩኽ ይኹን ኣሜን ደብሩኻት ምቅብባል ዝብል ቃል ንሓውኻ ከም ርእስኻ ጌርካ ምቕባል ማለት እዩ ንሓውኻሲ ከምቲ ንዓኻ ክርስቶስ ንክብሪ ኣቦ ኢሉ ዝተቐበለካ ንዑ ድማ ተቐቢልዎ ከም ዘሎ ከማኻ ከም ርእስኻ ጌርካ ምሕሳብ ማለት እዩ ልክዕ he is the same me ምባል ከም ናተይ እዩ ሓደ ኢና ኢልካ ክትሓስብ እዩ ቅድሚ ኩነት ኣብቲ ሰብ ዘሎ ቅድሚ ኩነት ንዓኻ ደረኣየካ ይኹን ካልእ ነገራት ይኹን እስኻ ትሪኦ ናትካ ብናትካ ቪው ማለት እዩ እሱ ኩሉ ኣይሰርሕን ኮርስ ንሰብ ድኻም ተለዎ ክትምዕዶ ክትመኽሮ እዚኣ እለያ እዚኣ ከምዚኣ ገበራ ኣፍቲ ምቕባል ዝብል ግን ከም ዘለዎ ኢኻ ማለት እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ምክንያቱ ጎይታ ዝተቐበለና ንክብሪ እግዚኣብሔር ኣቦ ኢሉ እዩ ስለዚ ኣባና ሓድሕዳዊ ምቅብባል ተሎ ጎይታ ይኸብር ማለት እዩ ራእይዎ ሕጂ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብዚ ምድሪ ፈጺመ ኣኽበርኩኻ ኢሉ ኣሎ ሕጂ ኩሉ ትኽገብሮ ዘለዎ ነገር ገይሩ ኣኽበርኩኻ ማለት እንታይ ማለት እዩ ምስቶም ሓጣን በሊዑ ማለት እዩ ነቶም ድኹማት ተቐቢልዎም ማለት እዩ እቲ ክገብሮ ዝግብኦ ኩሉ እቲ መምፅኡ እቲ ሚሽን ናቱሲ ኣይዘንግዖን ማለት ኩሉ ገይርዎ ኣብዚ ምድሪ ኣኽቢርዎ ኣቦ ኸቢሩ መወዳእታ ከዓ ተሓሪዱ ብደሙ እንታይ ገይሩ ሰባት ዓዲጉ ፍታ መንግስቲ እትይዎም ማለት እዩ ኣብታ መንግስቲ እግዚኣብሔር ናብኣ ሰባት ኣምፅኡ ኣሃዱ ኢሎ እታ መንግስቲ ኣምላኽ ጀሚራ ማለት እዩ ስለዚ ኣኽበርኩኻ ኢልዎ ስለዚ ኣነ ንስኻትኩም ድማ ንሓውና ንሓፍትና ክንቅበሎ ከለና ንመንና ንኽብሮ ዘለና ንክርስቶስ እንድሕር ሪጀክት ኢልና ኢኸ ንክርስቶስ ክገርመኩም ብጣዕሚ እቲ ናይ ኣምላኽ ነገርሲ ኣብ ሰብ እዩ ዘሎ ሕጂ እግዚኣብሔር መፅኡ እዚኣሲ ኣይሰብከናን እዩ እግዚኣብሔር መፅኡ ጸሎት ኣይመርሓናን እዩ እግዚኣብሔር መፅኡ እዚ ዝገብሮ ነገር ወላ ሓደ የለን ኣባና እዩ እግዚኣብሔር ብኣና እዩ ዝዛረብ ብኣና እዩ ዝሰርሕ ኣብ ነብሱ ወከፍና እዩ ዘሎ እግዚኣብሔር ኣሎ ዶ ብሩኻት ኣሕዋተይ ኣሎ ዶ ሓንቲ መዓልቲ መፅኡ እዚ መሪሕና ሰቢኽና ፈልጥ እዩ ግን ኣሎ ሓቂ ምሽ ሓንቲ መዓልቲ መፅኡ እግዚኣብሔር ኮፍ ኣቢሉ ብሰድያ መዒድካ ፈልጥ እዩ ግን ኣሎ እግዚኣብሔር ሕጂ እንታይ ማለት እዩ እቲ ናይ እግዚኣብሔር ሓሳብ ኣብ ሰብ እዩ ዘሎ ማለት እዩ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ስለጥቃኹም ዘሎ ክቡር ሰብ ኢኻ ስክብሎ ኣሜን ፕሬዝ ጋድ ሪኢኹም ክቡር ሰብ ኢኻ ስለዚ ኣብ ሰብ ናይ እግዚኣብሔር ሓሳብ ስለ ዘሎ ከነስተውዕል ብጣዕሚ ምክንያቱ ክርስትና ብሩኻት ኣሕዋተይ ክርስትና እንታይ ይመስለኩም መንግስቲ ኣምላኽ ብብልዕን መስተን ኣይኮነትን ኢሉ ሓቂ ብብልዕን መስተን ኣይኮነትን ኣብዚ ናይ ምብላዕ ናይ ምስታይ ጉዳይ ኣይኮነን ኣብዚ ሰላም ፍቕሪ ሓጎስ እዩ ዘሎ ማለት እዩ እንድሕር ዳ ናይታ መንግስቲ ሚስጥር እንድሕር ተረዲእና ሰላም ሓጎስ ብመንፈስ ቅዱስ ናይ እግዚኣብሔር ነገር ኢኻ ማለት እዩ ምቅብባል ምድግጋፍ ምትሕቁቋፍ ምፍቃር ዕርቂ ከምኡ እዩ ኣብ መንግስቲ ኣምላኽ ዘሎ ግን ናይታ መንግስቲ ሚስጥር እንድሕር ደይ ተረዲእና ግና ሽፍቲ ይገብር ማለት እዩ ንሓውኻ ሪጀክት ምባል ነውሪ እዩ
نوري سمو بروخ يقول قويت يسوع كريستوس كم زيل تزاريو نعقاتكم زقبل نعايز قبل رأي واحد تاميستر نعقاتكم زقبل نعايز قبل تنعايز قبل دما نتزل أخني زقبل حجي أبو ودي السمتم هواريات مالتي سلازم نتوم هواريات كتقبل كل خان قويت أخذ قبل زل خمالته نحاول خام قبال مو قويتها مقبالي بروقات حواتي ميستريزي نحاول خام قبال سي نقويتها أخذ قبل دل خمالته كما اعتقلت بالله قال بقالا نحاول خارجكت مبالك نقويتها رجكت مبالي حجي سيريس كن وسط طبقي بروقات حواتي سيريس نحن وسيدنا يوم is good ما مساي زل حويسي قويتها أقول له ها مساي زل حفتيس قويتها مسأل له نحن أبقويتها مسيسنا أبقويتها نقرأ له مالت بزي قد حجتي تمكرنا لممدنا أتي فلتتنا يدفلاله مركب زقرمكم اسكت أكلاتكم مقول رأيو تأكلاتكم كل شيء يتقمكم ده يتقمكم يتقم كل يتقمك زين شجر عين زين تقما زي تقم نجار يلهم كل يتقم مغنياتك زي أبير نخلو نتي هي بكازل أكلات بمولوسي زي تقم جريو أقميت وزلو ختقم كمتاني نحن هذا ما أكلاتكم يلنا لمالك زي أبير استمسكنيهم لازم تحدى أيبلسني تحدى ما يحمقني لازم تمنجستي زي تمرتاك زي أبير استمسكنيهم أبتمنجستي إذا حساب زي زلو توم زقلقلو توم زعيو توم نعي توم كنقلقل ندلون زينا خنسبخ زلنا مالتي زينا كنمهر زلنا عمل استمسكن يقول ما قويت يسكر سستايلهم نعقاتكم زقبل نعايز قبل او انت عايز قبل ما نتزل اغني زقبل نبي باسم نبي زقبل عسب نبي يركب نصادق باسم صادق زقبل عسب صادق يركب كابزمنا اشتو نحدكوا باسم ود مزمور تاسازو حلماي تراي زستي عسبو كتكم زي سن بحق بلكم الله ريهم اتميش ترسي عابقهم زغون እግዚአብሔር ተመስገን ولا نتو من اشتسي كابزو من اشتو تاسازو حلماي زستسي عسبو كم زركب لكم الله ስለዚህ አምላክ ተመስገን ይሁን ናይ መንግስት አምላክ ባህሪ ስለዝኾነ እዚ ነነቢያት ጥራይ ኮና ንقبላ ጂ ፕሮፌት ስለዝኾነ ሐዋርያ ስለዝኾነ ገለ ስለዝኾነ ጥራይ ኾን ካን ዋላ ነቶም ንኣሽቱ ኢሉ ካብዞም ንኣሽቱ ሕጂ ፈሊኻ ተقبለ ሰብስ የለን ንኹሊኻ ተقبላ ፈሊ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣይተቀበለን ነቶም ኣይሁዳውያንን ነቶም አሕዛብን ሲ ሚስጥር ኮይኑ መጽዩ ወዳጆም ዓሙቕ ዝብሎ ጳውሎስ ኣብ ሮሜ ብዛዕባቲ ዝገበሮ ምድሓኒ እቲ ናይ ኣምላኽ ሲ ናይ እግዚአብሔር ጥበብ ነቲ ኣይሁዳውን ነቲ ጽርዓውን ነቲ አሕዛብ ዝበሃልን ንኹሉ ሲ ነቲ ኸልካል ቀጽሪ ኣፍሪሱ ሲ ሓደ ገይርዎ ኢማጂን ሓደ ክትገብሮ ንኽልተ ዝተፈላለየ ዓይነት ነገር ናብ ሓደ ከተምጽኦ ዓብ ሚስጥር أمنجست እግዚአብሔር እምባር ምፍልላይ የለን أمنجست እግዚአብሔር እምባር ክልተ የለን ሓደ ይደሎ እግዚአብሔር ተመስገን ይሁን ሓደ ይደሎ ሓደ ሄድ አለና ማለት ርእስ ክርስቶስ እዩ እትኻልኻ ሁሉ አካላት ማለት ገሌኻ ጽፍሪ ኢኻ ገሌኻ ጨጉሪ ኢኻ ገሌኻ ኢድ ኢኻ ገሌኻ ዓይኒ ኢኻ ገሌኻ እዝኒ ኢኻ ሁላትና ማለት እግዚአብሔር ተመስገን ይሁን ነዛ እዝኒ ይደልያን እንድሕሪ ለአነሲ ሓንቲ እዝኒ ተቆሪፀተ ዝመፀኩም ሲ መልክዒ ሁሉ ምጠፈ ይጠፍዶ ይጠፍ እቲ ናተይ መልክዕ ሲ እቲ መልአት እቲ አካላተይ አብቦቱ እስለ ዘሎይ ስለዚህ ፈላሊና እንሪኦ ነገር የለን እግዚአብሔር ተመስገን ይሁን ንኹሉ ኢና እንበሽኳል አነቱ ድኹም ዝበሃል አዚና ክንቀበሎ ከም ዘለና መጽሐፍ ቅዱስ ሓደራ ዝብለና ንሓደ ሰብ ተዘይ ተቀቢልካዮ ከም ተቀዲመ ዝበልኩም ንጎይታ ኢኻ ትንዕቕ ዘለኻ ማለት ጎይታ ኣይከብርን ኣሎ በአኻ ማለት ምክንያቱ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንእግዚአብሔር አቦ ከኽብሮ ከሎስ ንዓይ ብምቕባል ይኽቢርዎ ንዓኻትኩም ንነብስ ወከፍና ብምቕባል ንኽብር እግዚአብሔር አቦ ኢል ተቀቢልና አቦሲ ተቀበሎም ከም ዘለዎ ኢሊ ናይ እግዚአብሔር ሓሳብ ሰንድ ገይርዎ ናብዚ ምድሪ ክመጽእ ከሎ ተቀበሎም
بمسواتها إد ما أنا زقبلهم سلزي نخبر እግዚአብሔር አቦይሉ ተቀበልና ማለት نخبر እግዚአብሔር نخبر ክርስቶስ ክትቀበሉ ከለካ ንሓው ኸድማ ክርስቶስ አባኻ ይخبر ባይዘ ወይ ዝቅበል ሰብ ኩሉ ግዜ ጎይታ አው ንዓበየ ይዝኸይ አባኻ ክርስቶስ አባና ከዓብ እንተ ኮይኑ ክርስቶስ አባና ክርእ እንድሕር ኮይኑ እቲ ባህርናቱ ምቅባል እዩ ስለዚህ ጎይታ ኢየሱስ ክርስቶስ አባይ ከዓብ ጎይታ ኢየሱስ ክርስቶስ አባይ ክሰርሕ እንተ ኮይኑ አነ كم تبهرناتو خيد خلالن እግዚአብሔር ተመስገን ይሁን አንተ ወይ ትንክፈልና ነራ ኦልጋ ሐፍተይ ከምቲ ንሱ ዝተማላለሶ ትብል ነርካ አንተ ወይ እግዚአብሔር ይባርክኪ ከምቲ ንሱ ዝተማላለሶ ክንመላለስ ከመይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተመላሊሱ በቃ ሰላምታ ያኸም እዚኦም ሓጣን ዘመውቲ እዚኦም ስትበልዕ አለኻ ኢሎሞ በቃ that's my job ይሎ ማለት ስራይ ካልእ ስራሕ ብለይ እግዚአብሔር ተመስገን ይሁን ስለዚህ አነ ንስኻትኩም ድማ ስራሕና እንታይ ምቅብባል ስራሕይ ምቅብባል ይስከበሉ ጣኹም ዘሎ በቃ ካሊ ይብለይ ካሊ ወል ሓንቲ ስራሕ ይብለይ ምቅብባል ምቅባል ማለት ምቅባል ዌልካም ምባል እግዚአብሔር ተመስገን ይሁን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ዓለም ራእይዋ ዓለም ተዳሪና ኩዕሶ ዝፃወቱ ክልተ ጋንታ ወሰዱ ማንቸስተር ዩናይትድ ትድግፉ ለኹም ዲም ኣብዚ ማንቸስተር ዩናይትድን ማንቸስተር ሲቲን ተፃዊቶም ሲ እቲዮም ነቲዮም ክስዕርዎም ድሕር ኮይኖም እቲዮም እንታይ ዝገብሩ ኩዕሶ ይቀባበሉ ሓንቲ ዓላማኦም እቲዋ ተሓደ እቲዋ ይኮነን ግን ይቀባበሉ ማለት እታ ኩዕሶ ተሓደቦ ተዓላማኦም እንታይ ናብቲ ኣኸይዶም ጎል ከእትው ማለት ክቀባበሉ ኣለዎም ኣብ ዓለም ዘሎ ኩሉ ዓይነት ውድድራት ራእዩ ኩሉ ምቅብባል ማለት ተቀባቢሎም እዮም ቮሊቦል ዝፃወቱ ራእይዎም እዮም ኣነ ንስኻትኩም ድማ ኣብታ መንግስቲ እግዚአብሔር ጎል ከነእቱ ዊነርስ ክንከውን ክንስዕር እንድሕር ኮይና ምቅብባል ዝበሃል ነገር ኣሎ ተቀባቢልካ ኢኻ ትስዕር ማለት እዩ አሜን ደብሩኻት በቃ ወልሓንቲ ካልእሲ it's not our job ማለት sometimes እንታይና መስይኩም ኣብደይ ስራሕና ናእቱ እዞም ፀዓዱ ብጣዕሚ እዮም ደስ ዝብሉና ኣነ it's not my business ወልኻ ማለት my business ኣይኮነት ንዚያ እሕና እቲ ሓበሻ ስለ ዝኾንና ኣብደይ ቢዝነስና ኢና ናእቱ ማለት አምላክ ተመስገን ይሁን ወይታን ክረዳና እዩ እዛ መንግስቲ እግዚአብሔር ግና ካብዚ ናይ ዓዲ እንግሊዝ እንተ ኣጽቡቅ ጌርና ተራሒዝናያ ካብ ናይ ጻዓዱ ዝበለጸ ኣእምሮ ክህልወና ኣትገብር ኩሉ ኢኻ ተቀበሎ ማለት እዩ ኣብ ትራይ ዮሐንስ ምዕራፍ 5 ኸይድና እንድሕሪና ያሲ ተሓሪት ካይሎሞ ካብ ዘሎ ዓሌታትን ቋንቋታትን ሰብ ባህሪ እኮ በቋንቋ ዝራድኦ بحسب زرادو إذا مش حكي هم منجست እግዚአብሔርኩም ዝባል የለም ብሩኻት ማለት ካብዘሎ ዓሌታትን ቋንቋታትን ተፈላለዩ በቃ አኪብካዮም እስኻ ክብርክ ትወስድ ይግባእካ አሜን ዶ ኢየሱስ ክርስቶስ ሪኢኹም ስለዚ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዘፍሰሶ ደም ንሓውኻ ንሓፍትኻ ከምቲ ንዓኻ ማለት እዩ ትደም ንዓይ ከም ዝፈሰሰ ንሓወይ ንሓፍተይ ድማ ፈሲሲ ምላኽ ዝተመስገነ ይኹን ብማዕረኢ ማለት እዩ አድልዎ አብ አምላክ የለም ብሩኻት ሕዋተይ ኢየሱስ ጎይታ እዩ ስለዚ እንታይ ኢና ንብል ዘለና ሓድሕዳዊ ቅብባል ሚስጥር ድማ ተዓባይ ሚስጥር እንታይ ኣድለኩም ዘለኹም መስይኩም ነስተውዕለላ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንኽብሪ እግዚአብሔር ኣቦ ኢሉ ከም ዝተቀበለና ንሕና ድማ ንሓውና ንሓፍትና ከም ዘለዎ ክንቅበሎ ከለና ናይ ምቅባል መንፈስ ክልወና ከሎ ጎይታ እዩ ዝኸብር ማለት እዩ ጎይታ ዝኸብረሉ መንገዲ እዩ ለማዓልትን በአር ጎይታ ዛረበና ዘሎ ዝኸብረሉ መንገዲ አባይ ክኸብር እንተ ኣዘለ ኮይነ ኣነ ንሕዋተይ ክቅበሎ ማለት ነው ዝቅበል ልቢ ክህልወን ኣለዎ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ኦኬ አብ ሳልሳይ ዮሐንስ ዘሎ حساب ክንሪኢና ዘይቅበል ሰብ ኣሎ ኣው ማለት እዩ ከምዚ ብል ካብ ቁጥሪ 1 ክንበባይ ሳልሳይ ዮሐንስ ሓንቲ ማዕራፍ ያዘላታ ካብ ቁጥሪ 1 ካብቲ ሽማግለ ናብቲ ፍቁር ኣነ በሐቅ ዘፍቅሮ ጋዮስ ኣታፍቁር ከምቲ ነፍስኻ ዝጣዓየት بكل دحان كتهلو كتعن منيل كاللخو نسخة بتحقيت ملالس كم زلخة أحوات متيوم
سلتا أبخا زلا حقي بممسكارهم بزح تحقوسكو أنا أتوم دك أي بحقي كم زملالسو كم مسمع زعب حقوس يبلين أتفق قري اتنتم أحواتن أجايسن تجبروا زلخا زبلة تأمين كتجبروا اللخا إذا أتوم بناي فقرها أب قدمي محبر مسكيرهم الله نأملاخ كم زبك عجركا نمقدم تأفان خيوم دما سناي تجبر اللخا نساتهم كاب أحزاب حنتو كي وسدو ما أنتي اتسم اتي يوم زوتو مبارسك نتحكي معايتها من تنكون نحنا نزوم كم زي أتم زبولو كنقبلهم يجب أن نايو يبل مالتي أوكي هجي جايوس انتي كم زقبر مالتيو كم زقبل كم تي نايك زي أبير مخرن حسابن جيرو يخيد كم زلو يوحنس تهاوريات صحفل زلو مالتيو بدي حري قتلكم تداريكم ما أفقدت شعته أنا نبتا محبر حدا نقدر صحيفة لغو إتأورهم كون زدلي ديوت ريفس جنا أي قبلنا نيو يبل حجي ديوت ريفس زبال سب نيرو مالتيو ناي أي قبلنا نيرو ولا نتم حواريات سدي قبله ريجكتيف لهم مالتيو أتي أوشتو دل حساب انتاي مالتيو أورهم كون سلازدل ريخم أب بيت أملاخ أورا زبالي لهم بروخات فاتي أورا مالت انتايو فوليسي يلا أبزوت إنا نحسبيقنا لكم سقم فوليات أيكوننا نكابخاتكم we are the same ولا حن there is no difference تفللي انتايو سيابيهر بتسقى كفلي كاي خلي صواع كاي خلي أبتعيو دما كم تأكلاتنا استفلا عينت زخونة كم خا استفلا عيو أقول قلت كفلا أقول قلت ألنا مال سلزي التجايوس زبال سب حدا صبوا غير يقبلوا منيل نايم قبال أجايش سبات نايم قبال ندقنا خم تزقبوا كا نايم فناو بهاري صبوا نجار نيروا أبت ما حبر جنا تي ديوتروفيس زبال جنا هاي قبلنا سلزين تايب لالو حجة هواريا بسلطان سلزين أنت متأخو أنا نتنسو بأكوي زربا الناس عرف الناس قبروا زل قبري خزكرة بزيد ما خال أبي وسي بعلو نتم أحوات أي قبلوا مني نتم قبلوا مزدولي خا يغل كلهم كم محبر ون يوصوم الله يبد مال يخمو بخال أزر ربا عند حر ريجكشن نقبل كوينا عند حر دين نقبل كوينا انت أين نقبل مالتي مسيكم نقنسينا كنسينا نقول مقبل جنتاي مبزح أمين دبرقات ناكسي عبير ترى يسرح له ناتنا سرح مقبالي ناتنا سرح محقافي ناتنا سرح انتاي اتي سبسي بتدخل مديكوس بتزلوا تصبقسي كعي خمس خل مرأي زيابير السمسكن يكون لذي اتي صحف رأيوه سترينجز قونا نجاري هوانا خم مثل زي اللي سمك زيابير يبارخ آمين دبروخات أوكي مقبل نعم نتمسحب قدس نتايل نعلم مسيكم أجايش نمقبل أجايش تقعد دومي بالحكي قاشا انتهي مالتي كابر حقوق زمتس قاشا هندبت زمتس قاشا زيت فلطو مالتي حكي زيت فلطو مالتي زيت فلطو هندبت زمتس كابر حقوق زمتس دنقت زمتس أكا مالتي حجي ناي مقبل قاشا لب نحرال لك موخا أخذ قبولو خمزلك كان دحر دعفريت كاسي قال نقرأ يتدلني خامالتي أبزي قطراتي يدلهم أبزوكو أبزح كومس لزي اللي زلنا يعدي ناي مقبال قاشا يكونن مقبال حاون حفتن كمان تريف الله أم لاخذ أمحرة قبل النمبر أجهم تحكي ننزار بزل النمبر عينك قابلنا مالتي أخو جن يلن مالتي مخنياتو أبتب حتى ونتي نأتينا دلنا أبتبينك ها كم السيستم سي أسيرنا له سلزي أنت أنا مقبل قاشا منفس لك خوين منيو انتايو خميو قد زبالي لنسألك أتقبله مالتي قاشا أنا مقبل أنا حرد أقوم مسقيل كتقبل سبكون كاد ما خبز قرمكم كي ترد أكون نقولتها تقبلت خلي خمال قولتها أنكم تسأك خلي يسوس قولتاي حنت سبيتي من الباش تفلتوا أتخونكم زعلان كم علالي حق خون خل كي كون خل جن حنتي زي نابسرح كل جزء
she is so busy كم زين إحنا busy قلنا مالتي busy نحكي بصراحة بقول she is so busy بقى عجي تصلي أغا قويتا تراخبني تزاربني تبل مالتي كم زين صحاتكم من نبلا مالتي حدا جزية نسرح عندها خدت كلا تهوي خانيرة ما قدي حدا أرني سبأي مركز حازر خيبة ما مالتي كي نقول أتقولي لهم بزي أخيدو تهوي خلقهم كما مثلا تعالى لنا باش تفوتوا أتونكم تدورمني تقوم نجرا عندك نبركم دحين تهوي خلقي لا خيدا مال راح غيداتهم سبأي بتزحبرتهم كويدا مال دا حراي كتصلي لا مسمصت قويتا هم تقدموا مال تصلي يا برس مسكن يكون مصلاي كانوا قارص يبلنا نصلي لنا أنا كوي مسك أنت قبل كن سخيلوا مسكوكو تمال مسكي ما قدر خيبة كيلوا شوك كوي نامال يسي كنا قلكم بروحات واتي يسوع كريستوس ها أسو يسوع كريستوس كم أي قلتني مالت يكون أسو أيكون زد اللي مسخالو قويتا كوفت حاو خالو حجكم ميس كوينا نقبرون قويتا ترى ديهم مش نقبرون مبر قويتا سي أب حاوي الله ده أنا تخفيت أنا سلزي بين مسأكا سلزي تفلت نايم قبال منفس ده لك خوينو كرخبة كاي مالت سر عندها قدك أبسام فرط أطوي مسأكا قويتا ويابزي أب حفتخ أب حوخ مسأكا قويتا بين كم زمت سلزي نفلت بروخات حواتي تتصبيت ندحر كوينا تتصبيت ندحر كوينا كنصبي إذا نقول لك زين قبل ما علت خم أنا قبر بروخات حواتي إذا كستايزي أنا وسدا كم همر كوسد وقبل ما يجمروا نجمرها أمين دبروخات من الباشي بحوي دمت أنا خونك زي أبير بحفتي دمت أنا خونك زي أبير الناس نحسب كم الناس يخلي حجتنا expectation كله سلزقونه إن أنتي نقبروا مسيلكم كي ترد عنا reject خن بلوس لزدلنا وناكون كي ترد عنا أتي ممس أنا يقول تاسي تاشو من نقبروا مو كنستوس لذي نما قبلا جاش تقبروا تقداتهم قد الدم زد لي كمان مغنياتو أبتو ما جايس زخون أنا يجزي أبي نقدر كل خلي لو تداري هم لو تسي مدحان نايلو تكون نتما جايس لستقبلهم حكي مدحان لو تداري هم برجس يجزي أبيهر نسودمون قمران كتفوق خلو نا أبراهام زكريبل لو دم صادق ينيرو جن إتأتي وزن نبر السفران بوتان ديستورتس لزغونه أملاك دم خد فوس لزدلي نتي بوتا كقصلوس لزدلي إتم ملاك تمتيهم تقبلهم ناب جزاتيو إتم مقبل دم من مخانا ما يفلتني ملاك تديهم انت يوم زفلت أنا قريب بقول جن إنجينيس يوم قرمكم ملاكتي أب دالوت أتيو زجير يري أخوم السجن سبيدي تقبلهم زي أبي رستمسكن يخون ده حراي دم توم سوم سودم كحسومات سلز نبرو كدفروهم إذا مسموتها نويلو أبنا حسي أتيم يومه أي تدفروهم يخون ندوك كون تاجرون جنشل جرون إنكم دك أيلو ده حر ريهم تجريهم مالتي سلت أنا متتأكلهم شو عندهم سبعة تاجرهم عويل أمم زي أبي رستمسكن يخون زي تمستر انت مالتيو مبارز قبل منفس تدعلنا خوين بروخات حواتي نمدحنا يسب قبل ندحر كوين نادحنا يزغيد نعبي يزغيد ناتبارخ يزغيد ريجكت زبل سب اي عبني امونني اي تعبني غا بك ريجكت ندحت لكم كا نخلو ات ممي ناتنا ممي انت دا شباو انت دا خوين بروخات حواتي اين عبنينا زعبينا زدحننا سلام زبلنا برخت زقبرلنا كده مقبال امين دبروخات هجي لوتسي ازيوم سي ملاختيوم ازيوم سي كدحنني يخول يوم يلي يكون تقبلهم سبات يوم ما قايت تدفروهم بفصم ابن حسين اتيوم يمي اخل كيلو مالتي تمقبار يخمو نتسب سي بروتكت مقبار مالتي مقبال مالت نتسب بروتكت مقبار نحوخا بروتكت مقبار نحفتها عليفكا زي ما بروتكت مقبار مالت مش شفان مالت جابر استمسكن يوم انت زي مقبال دمان تايو بقى حد ده يتقبلهم كان سبب ما تفلتوا ياهم ولا حنتي ددلي انا قرا يكون صراحه انا تعشوا من ناس لزغونه بحري ناس لزغونه املاح استمسكن يكون امو قويت انت يزبل نازل مقببال امين ده بعب ايد ما قويت يسوع كريستوس بروقات حواتي ابتي
كدحنا يلس لازم مصى نام مدحان دحر مصينا كقبلنا بقديو كم زغرمكم ولا نعيو وين تقبلنا ولا نعيو ويتاس كرسوس يلو باولوس غزارب كلت نا اغلغلوت امون كون غيرو زبق عني ولا حنت خبر سيغن اسس نا اغلغلوتس امون كون زبق عني ويتا سبحات نوع يكون እግዚአብሔር استمسكن يكون ويتا يسوس كرسوس ابز مدر مسمصه نا مجمريا زغبرا ነገር ተዳሪኹሞ ከይዱ ኣብ ትሕቲ ዮሐንስ መጥመቅ እንታ ገይሩ ተጠሚቁ ዮሐንስ መጥመቅ ንሕድገት ሓጢያት ሰባት ክንስሑ እንታይ ዝገብር ነይሩ ኣብ ሩባ ዮርዳኖስ የጠምቕ ነይሩ ሓቂ ኣብ ናብቲ ሩባ ዮርዳኖስ ዝመፁ ሰባት ሲ ሓጥኣን እዮም ናብኡ ዝመፁ ኣብ ሩባ ዮርዳኖስ መመፂ ዝጥመቕ ኩሉ እንታይ ሓጥ ሰራቂ መታለሊ ክንስሕ ናብታ መንግስቲ እግዚአብሔር ቀሪባ እሞ ተነስሑ ሒዙ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ሪጋ ሒዙ ኣብታ ቦታ መፂ ማለት ልክዕ ክጥመቕ ኢሉ ምስ መፀ እሱኻ ኖ ኣነ ዳ ኣባኻ ጥመቕ ኢሉ ኣነ ዳ ኣባኻ ጥመቕ ኖ ጽድቂ ኩሉ ክንፍጽም ይግባአና እሞ ይኹን ዳ ኢሉ ኢየሱስ ክርስቶስ ኣብ እግሪ ዮሐንስ መጥመቕ ተጠሚቁ እሞ ኢየሱስ ክርስቶስ እንድሕር ዳ ኣብ ዮሐንስ ተጠሚቁ ሲ ንሕና ዳ እሞ ብሩኻት ኣሕዋት የሪኹም ንሕና ዳ እሞ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ስለዚ ንሓውና እንድሕር ተቐቢልናዮ ትረብሓና ዓና እዩ ንሓፍትና እንድሕር ተቐቢልናዮ ረብሓና ዓና እዩ ኣብ ንሓድሕድና እንድሕር ተቐባቢልና ረብሓና ዓና እዩ ንዓኻ ይትረብሓ ቢዝነስካ ካብ ሕጂ በቃ ኣስፋሓዩ ሕጂ ኤክስፓንድድ ምግባር እዩ مسفاحي نحواتك مقبال نحاتك مقبال نقول مقبال ندغم مقبال نبرتع مقبال እግዚአብሔር استمسكن يكون فليخا تقبل سب كله اي غبان كل سب بمعرك እግዚአብሔር استمسكن يكون يسوع كريستوس غويتاي امين دبرخات ስለዚ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዓባ ኣብነቲና ዓና ማለት እዩ ዮሐንስ መጥመቅ ታገርዎ ተቀቢሎ ዮሐንስ መጥመቅ ድማ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተቀቢሎ ኦኬ ጎይታ መቀበል ጉብ እዩ ሁሉ ሰብ ቀበሎ ሎ ጎይታ ስለ ዝኾነ ግን ጎይታ ዮሐንስ ተቀቢሎ ጎይታ ንዓይና ዓኻትኩም ተቀቢልና احنا ترى اخونا تقبلنا يسوع نحنا تقبلنا نحنا بس تقبلنا دي كنا منجست عملك اتينا السوقات سلس تقبلنا اين اتينا كابز غرمكم نقولتا تقبل اتي قالنا بل نحنا قلنا يكون سي تقبلنا نخبر እግዚአብሔር አቦ ኢየሱስ ክርስቶስ ተቀበልና እግዚአብሔር ተመስገን ይሁን ድኹማት አማ አخلنا ድኹማት ከጋጥሙ ይኹዱ የስ በእምነት ድኹማት ዝባሃሉ ሰብ በእምነት ድኹማት نحنا توم برتعسي دخامتهم دخمات كنصور يقبان اكسبت خنقبرهم يقبانا مالتي نقبلهم يقبانا توم برتعات نبالسي برتع خمس غونه سبت فولت انتاي قبل كله ابرومي انت دارينا بزعبه بالعلم مستن اللي تجارب رومي معرف 14 ግን እምነት ዝብላ ወምጪ ወስለ ዘሎ ነቲ በእምነት ድኹም ዝኾነ ይብል ብናይ ጥርጥር ከይተኻራኸርኩም ተቀበሉ በእምነት ድኹም ዝኾነ بناي طرطر كي تخاراخركم تقبلوا كاب كتكاراخرو تقبلوا يعيش مالتي ندحر تقبل كايو اتقندك زي مغنياتو ابزسي ندحر دا مصينا له እግዚአብሔር ታይዝ ገብር መስيكم ይምህረና መንፈሱ ይለቀ ጸጉ ይለቀ يعبينا سب እንደ ዓበይ ዝኸይድ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ስለዚህ كي تخاراخركم ታግበርዎ تقبلوا كل مبلع كم تفقد له زامن الله اتدغم قنا حمل يزبلع كل مبلع كم تفقد له زامن الله اتدغم قنا حمل يزبلع سلازي اتي حامل زي بلع نتحمل زبلع انت يقبره عين يقبل له مالتي بقى الزرار بانت ايد لنا زلو بايزوي ابز غزي حمل زبلع عندي نفع هكا حمل زبلع ينفع تدعوي حمل زبلع دي سقاقات فوت حملي زبلع ابت بالعزي جن ريهم انتهي مالتي مسيلكم بروقات حواتي قلينا برتعاتنا قلينا دما دخوماتنا مالتي يسوع كريستوس ها انتهي لو دلفت ابراهيم مسيكم بدخامنا خدنقصلنا زي كليك كهنات يبلنا يغمو بدخامنا خدنقصلنا زي كل ليك كهنات يبلنا يسوع كريستوس ندخام ولا بزق زي مالت كوي عجز ندكم بوزح مقد كوينا ندكم قرمكم جن نسو ندخوم حيل نسو نفدما برتعي وسخ لازم بدخامنا قد نقصلنا زي ليك كهنات اذا لنا اموت ليك كهن دحركم غوينو نحنا دم انا نسخاتكم من كهناتنا እግዚአብሔር ተመስገን ይሁን ያሐድሽ ኪዳን كهنات ይልናል ስለዚህ كهن دم انت يزرح مالتي مقبالي قبلي اسكبل سيف مقبالي حوها مقبال حفتها مقبال
እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ድኻም ኣሎ ድኻሙ ስለ ዝረኣኻሲ በዘይ ገድስቱ ድኻሙ ኢልካ ምቕባል ማለት እዩ እግዚአብሔር ስሙ ብሩኽ ይኹን ኩሉ ምብላዕ ከም ተፈቕደሉ ዝኣምን ኣሎ እቲ ድኹም ግና ሓምሊ ዝበልዕ ምስ በለ ፍቕዲ 300 ኣምላኽ ተቐቢልዎ እዩ እሞ እቲ ዝበልዕ ነቲ ዘይበልዕ ኣይንዓቁ እቲ ዘይበልዕ እውን ኣብቲ ዝበልዕ ኣይፍረድ ንስኻ ኸ ኣብ ግልያ ካልእ እትፈርድ እንታዋይ ኢኻ ንሱ ንጎይቱ እዩ ደው ዝብል ወይ ዝወድቕ ግና ኸ እግዚኣብሔር ደው ከብሎ ይኽእል እዩ እሞ ደው ክብል እዩ ኣነ ጳውሎስ ዝገርም ኮይቲ ትምህርቱ ናይ ጳውሎስ እንታይ ኢልዎ ጴጥሮስ ጳውሎስ ዘገርም እዩ ዘረቡ ኢሉ ንምርዱስ ጭንቂ እዩ በቃ ነቲ ናይ እግዚአብሔር ሓሳብሲ በቲ ወሲዱ ናብቲ ወሲዱሲ ነቲ ሓሳብ ይዘምፃ ኣምላኽ ዝተመስገነ ይኹን መጽሓፍ ቅዱስ ድማ ምስ ሸምደድናዮ ምስ ፈለጥናዮ ነቲ ናይቲ ጽሑፍ ሳብስታንስ ሓሳብ ድሕር ዳ መንፈስ ናይቲ ጽሑፍ ድሕር ደይረኺብናዮ ዳንጀር ክትጠፍእ ትኽእል ኢኻ መጽሓፍ ቅዱስሲ ኣማዞን ዝበሃል እንታይ ዝበሃል ጫካ ኣሎ ሪኢኹም ኣለኹም ኣማዞን ኣብኡ ድሕር ኣቲኻ ትጠፍእ ኢኻ መጽሐፍ ቅዱስ ድማ እቲ ሳብስታንስ ወይ ድማ እቲ መንፈስ ናይ መጽሐፍ ድሕር ደይረኺብካዮ ልክ ኣብ ኣማዞን ጫካ ከም ምጥፋእ ማለት እዩ ትጠፍእ ድሕር ዳ እቲ ሓሳብ ናይቲ መንፈስ ናይቲ ጽሑፍ ሓሳብ ድሕር ረኺብካዮ ግን እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ንጥፋእ እንታይ ትገብር ተመጽእ ስለዚ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ናይ እግዚአብሔር መንፈስ እንታይ ይድለና ዘሎ ማለት እዩ ብሩኻት ኣሕዋተይ ከም ድማ ሓተይ ምቅብባል በቃ ምቅብባል ንሓውኻ ምቅባል ንሓፍትኻ ምቅባል ሓድሕዳው ምቅባል እዚ ተጌርና እመኑኒ ዳዓበና እዚ ተጌርና ዳለምለምና ወላ ጥዕናናይ ወላ ጥዕናኻ ጥዑይ ኢኻ ትኾን ዝቕበል ሰብ ብጥዕና ጥዑይ እዩ ባይዘወይ ጥዑይ ኢኻ ትኾን ማለት እዩ ማለት ኣይንሓመምኒና ይኹን ክድለኩም ዘለኹ ግን እቲ ኦፐን ምዃንሲ እንታይ ይኽብል ደልዩ ሓወይ እንታይ ክትብል ደልዩ ሓፍተይ ኢልካቲ ልብኻ ምኽፋትሲ ሞር ሄልዝ ክትከውን ዝገብረካ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ስለዚ ኣብቲ መወዳእታ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝበላ ቃል ክዛረበኩም ሞ ክውድየ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብቲ መወዳእታ ማቴዎስ 25 እንታይ ኢሉ ኣሎ መሲልኩም 25 24 እንዳሓን ምዕራፍ ክጋገ ኽእለ ግን ተሓሳብ ክነግረኩም መዓሲኻ ጋሻ ኾንካ መጺኻ እሞ ዝተቐበልናካ ኢሎም እቶም ዝተቐበልዎ ማለት እዩ መዓስከ ሓሚምካ በፂሕናካ መዓስከ ጠሚኻስ ኣብልዕናካ ገይሮም እዮም እቲ ባህሪ ኣምላኽ ለቢሶሞ ይንቀሳቐሱ ስለ ዝነበሩ ከምዚ ገይርኩምለይ ሓሚመ በፂሕኹምኒ ጋሻ ኮይነ ተቐቢልኩምኒ ኢሉ እዩ ዝዛረቦም ዘሎ መዓስ ኢና ከምኡ ገይርና ኢሎም እቶም ከምኡ ዝገበሩ ማለት እዩ ጎይታ ኸ ካብዞም ንኣሽቱ ንሓደ ዝገበርኩሞ ንዓይ ከም ዝገበርኩሞ እዩ ኢሉ ነጊርዎ ስለዚ እቲ ስራሕ ኣምላኽ እቲ ምቕባል ዝበሃልሲ ንእግዚአብሔር ብሩኻት ኣሕዋተይ ክንረኽቦ እውን ኣይንኽእልን ኢና ክንኣምኖ ጥራይ ኢና ንኽእል ንእግዚአብሔር ኣይንረኽቦ ኢና ኣይንበፅሖ ኣይንሕዞ ኣይንጭብጦ ኣይንከራኸሮ ኣይንካትዖ ኩሉ ናብራና ግን ምስ ሓውና ምስ ሓፍትና ኢና ምስ ሰብ ኢና ንነብር ስለዚ ኣብቲ ሰብ ተርእዮ ነገር እዩ ማለት እዩ ስለዚ ጎይታ ኢየሱስ ክርስቶስ መሊሱ እቲ ነዞም ንኣሽቱ ዝገበርኩሞ ተቐበልኩሞ እሱ ንዓይ ከም ዝገበርኩሞ ሓሲበልኩም ኢልዎም ነቶም ሓደ ድማ ሓሚመ ኣይተቐበልኩ ኣይ በፃሕኹምን ኢልዎም ጋሻ ኮይነ መፅአ ኣይተቐበልኩምን ጠሚየ ኣይብላዕዋ መዓስካ ኢሎም ወሶ መዓስ ነዞም ንኣሽቱ ነዞም ኣሕዋተይ ዘይገበርኩሞ ንዓይ ኣይኩም ማለት እዩ ኢሉ ከዓ ንዕኦም ከዓ እቲ ፍርዲ ክነግሮም ከሎ ንርኢ እሞ ካብዚ እግዚኣብሔር ይሓልወና ኣሜን ደብሩኻት ንሓውኻ ምቕባል ንጎይታ ምቕባል እያ በቃ ሎሚ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ንሓወይ ብምቕባልሲ ንጎይታ ተቐቢልና ክንወፂና ሎ መዓልቲ ኩላትና ኢና ንቕበሎ ሎ መዓልቲ ንሓወይ ተቐቢለ ኣለኹ ካባይ ክደክም ክእል እዩ ትሕተይ ክኸውን ክእል እዩ ሓፍተይ ከምኦት ክኸውን ትኽእል እያ ኖ ማተር ዋት ኣነ ግን ኣይ ኣክሰፕት ዩ ማይ ሲስተር ኣይ ኣክሰፕት ዩ ማይ ብራዘር ኢልና እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ካብ ዘለና ክንትስኢና ጎይታ ኢየሱስ ይባርኽኩም ሃሌሉያ እሺ ኣምላኽ ዝተመስገነ ይኹን እስከ ኢድኒኢት ክንተሓዚና ሓንሳብ ኣይትውፁ ኢድኒኢት ተተሓይዝና ኢድኒኢት እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ተኸስተሓወይ መናብ ዝንዓ ጽልየልና ንስኻ እግዚአብሔር ይባርኽካ ኢድኒኢት መንተሓዝ ጎይታ ኢየሱስ ይባርኽኩም ሓንሳብ ኢድኒኢት ተተሓይዝና ሃሌሉያ ሓፃር ጸሎት ንጸሊ ተተሓይዝና በቃ እንዳ ሓሰብኩም ኣይ ኣክሰፕት ይበልዎ ጣኹም ዘሎ ሒዝኩሞ ዘለኹም
نخلاتنا كم تتحازنا نحسب تقبلك الله هاللويا I accept you مرج أي بالله نعكس تقبلك الله تقبلك الله هاللويا تزاربوا بروقات حواتي سيد هاللويا rejection فتشم أبا يلن نحوي يقبل الله نعفتي يقبل الله هاللويا هاليلويا أبو أبكر مخان قرب لنا ثنا عايز قبل نعهم يقبل صحيح يوم وقت أبي رابو ثنا عايز نعهم قبل سين أبو يقبل أبو نقبلك لنا جابي رابو نقال كان نقبل لنا نمحرت كان نقبل لنا جابير نفقات كان نقبل لنا جابير إسخا خمس ردا خنا إسخا خمس أوع خنا من لنا أبو محرت كابس حلنا يمو نقابل لنا جابير لبنا ناي تحتنا منفس لذهب كنا جابير قويتاين أملاخين إسخا فقات كان قبر سلت أوع خنا قويتا كم فقات كان جابير أبو بدخمنا من لنا جابير أبو دخمنا جابير سخات أول أملاخي خمو قويتاين أملاخين نعخاف قد كاترك نقبر جابير كم تسوع عنا خوينا غركب لبنا خطفوسو بسبيس نسأل لنا جابير أبو لبنا خطوطعيون نسأل لنا جابير كالكاليز خونا قصر كل خمسة فرسكا قويتا حجون جابير أبو كم تفقات كادوس أنا زبل كال قصري بسمك فرس نسأل لنا جابير مقر زبل كل قدر نسأل لنا جابير كم تي مقر جاز قدر كاقويتاين أملاخين أبيت مقدس خن أتوز قبر كنا حجون قويتا بملأت جابير كم قال كخن مالس كم فقط كخن نبرك جابير أبو قويتا نحولها نقبل جابير نحال حنا بلبخ نقابل جابير أبو قويتا من بش قال تسقى ختم سحلنا نتسأل لنا تتملصكم سنا باي تملص يلقى قويتا قويتا يسخا كتملس الناس لزفتها كترخب الناس لزفتها جابير كاب تسقل كلنا قصري كتوص الناس لزفتها جابير بملأت نات كم منفسك نمالس بنات كاس تسقي خن مالس كمتي هاليلويا يسوس كم تكريس تقبلكم من حالكم تقابلوا تبعت عايفكم زل أبو إنه نحن حنا خلق قابل جابير أبو بدي يسوس كريستوس زركا فرد صدق مليهم ساعتها معلت قويتها معك أفقد زي بكم تكونوا نصحات تكونوا خمس الكال جابير أبو بقدسنا بنص حنا خنا مالس نحن حنا كم تزاز خلق قابل كثرت أنا نسألنا حيل اختبنا نسألنا قلبت كتبنا نسألنا تبابين مقلاص كتبنا نسألنا እግዚአብሔር ገላጽ ምስጢራት ኸሞ ምስጢራት ገልጸልና እግዚአብሔር አቦ ፈቃት ካብ ዝኾነ መገዲ ክነማለስ እግዚአብሔር ነምልስ ካልብና ክትዕብዮ ናይ እምኒ ልቢ ውፅና ይስጋል ብኸበኩም የዝበልካ ጎይታ እንሆ ንዓኻ ዝእዘዝ ልቢ እግዚአብሔር ክትበልና ንጽለና ንዓኻ ዝእዘዝ ልብና ክትፍውሶ ከተጥዕዮ ኣብ ቅድሜኻ ንቐርብ ኣቦ ስለዚ ቃል እዚ ነመስግነካ ኣለና ስለዚ መንፈስ እዚ ነመስግነካ ኣለና ስኻ ስለዚ ምጻኻልና እግዚአብሔር ክትፍውሰና ከተጥዕና ስለዝለኻ كتحوينا سلز دلخ እግዚአብሔር بملأ الدو كتبلنا سلز دلخ እግዚአብሔር يمت صد ما عيبل انت باي عيبكم زلو قالك سلز مت እግዚአብሔር كفوسنا قالك مصي لما እግዚአብሔር ابو نقبل لنا قالك نؤمن لنا እግዚአብሔር نقالك እግዚአብሔር ابو هاليلويا ابلبنا نقبل لنا سلز فوسكنا تمسكن سلز دعخنا تمسكن سلز برخلنا تمسكن سلز قنعخنا تمسكن كل سلز قبر كلنا تمسكن بصدق ختمال سنا سلز فتخا تمسكن ابو صوم دق برهان دق بعلتني هم ببرهان تمالل سلك هم برهان كا سلز برخلنا كبرنا عخا يكون كل القبرون خبري قبروا لك خما ابو كتكبر سلز قباكا كبرين هبالنا نعخان بين خا نسجد نعخان بين خا نملخ نعخان بين خا نزز اسخا ملكن ست انزل لك املاخي خمو እግዚአብሔር ملخنا እግዚአብሔር ابو اي تحدقنا اي حد كان يكتو عشيش عيب لك عيلك خمو أبو قويتا بتكبراتنا أي تخيدنا كم محرت قبرلنا كم تصدق خاك زي أبي ربو بالهنا منفس كان هسنا زي أبير حدا وقال زي أبير سنكل كيبل منفس كان وشتنا يحضر سلا كلنا قرنا مسكنا كا كبرين زي أبير كبرها بولك زي أبير عواتي هاليلويا قويتاي باركم بقبال كاب حجي خنجمر علينا زي بير تمسكن يوم
تقبلكوخا قرب تقبلكوخا قرب تقبل